ዛሬማ የሚሳካልኝ አይመስለኝም። ገና ከቤት ስወጣ ጥቁር ውሻ አቋርጦኛል። السلام عليكم ورحمة الله وبركاته. أنس بن مالك رضي الله عنه بزكاة الحديث رسول صلى الله عليه وسلم لا عدوى ولا طيرة ويعجبني الفأل. لا عدوى بالشتاء براسو جيزي كاندو سوى دليل كان عايزو أقورم يا الله سبحانه وتعالى قدر بهون انجمالتهم. ولا طيرة ميبال مدفو قد ميبال نقرين لم تقروا الشاس لا قرتين يهون الجسيتي يوصل اللفج وفوتون سابرج ودقراس لبرروا يهون مدفو سمسلة سموين ميبال نقرين لما قالوا رسول صلى الله عليه وسلم ويعجبني الفأل نقرقن فأل دسلين يالالو قالوا وما الفأل فأل مالت من دنو سيواتشو الكلمة الطيبة መልካም ንግግር ነች። ለምሳሌ ታመን ሳለ ያ ሻፊ አሚል ድምጽ ብንሰማ አላህ ሊያሽረኝ ነው እና መሰል የሆኑ እንደዚህ ሲገጥሙልን መልካም ነገራቶችን በአላህ ላይ መልካም ተስፋ የምናደርግባቸው ነገራቶች ሲገጥሙን ያንን መውደድ እንችላለን። ነገር ግን መጥፎ ነገር ስለሰማን መጥፎ ነገር ስላየን መጥፎ ነገር ይገጥመናል ብለን ከወጣንበት ሐጃ መመለስ የለብንም። ሰላም አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ።